السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید ہے کہ سارے بھرا ٹھیک ہوسن، خیر و عافیت نال ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جی دوستو، اساں کہاݨی شروع کیتی ہوئی ہے لادی گینگ دی، تے اڄ ایندا اڳلا حصہ میں اپلوڈ کریندا پیاں۔ تے کجھ دوستاں دی مہربانی کہ انہاں اس کوں پسند وی کیتا ہے، لائک کیتا ہے، کمنٹس وی کیتے ہن۔ تے دوستو، تہاکوں زیادہ انتظار نہ کریندا، ڈائریکٹ میں ویڈیو تے آندا پیاں۔ تاں دوستو، سب توں پہلے تہاکوں میں اے ݙساں چا بھئی جیڑھا اے لادی گینگ ہئی نا، اے درہ سفیدو والے پاسے پہاڑ تے رہندے ہن۔ اس علاقے دا تہاکوں میں اڄ محل وقوع ݙساں چا۔ ترے صوباں دی سرحد اتھاں کوہ سلیمان کوں لڳدی ہے۔ ایں سلسلے کوں کوہ سلیمان آہدن، جیڑھا سیمنٹ فیکٹری دے پچھلے پاسوں اتاں تک لڳا ویندا نا، اے ہے کوہ سلیمان۔ ابھے پاسوں اس کوں خیبر پختونخوا صوبے دی سرحد لڳدی ہے، ݙلہا آلے پاسوں ایکوں بلوچستان دی سرحد لڳدی ہے تے اس پاسوں ایکوں سرحد لڳدی ہے پنجاب دی۔ ترے صوباں دی سرحد ایکوں لڳدی ہے۔ تھیندا اتھاں وت ایویں ہئی کہ جیڑھے مختلف صوباں دے وچوں لوگ واردات کر کے ویندے ہن نا، او اس علاقے چ پہنچ ویندے ہن۔ خیبر پختونخوا والے پہنچ ویندے ہن، پروں بلوچستان والے، انوں پنجاب والے۔ اے وت گینگ بݨا کے رہندے ہن، کیونکہ اے پہاڑی سلسلہ بڑا ہک دشوار گزار ہے۔ ایندے وچ جنگل وی ہن، ایندے وچ پہاڑی سلسلے وی ہن۔ ایکوں ایویں سمجھو بھئی کچے دا علاقہ وی آکھا ویندا ہے۔ اتھاں دشمن کوں ڳولݨا، اوندے نال مقابلہ کرݨا بہت ہی مشکل تھی ویندا ہے۔ اتھاں بارڈر ملٹری پولیس تاں ہئی، لیکن ٻہوں تھوڑی تعداد وچ ہئی، او انہاں دا مقابلہ نہیں کر سڳدے۔ تے اے اس وقت تک ٻہوں زیادہ ظلم و بربریت اختیار کر ڳئے ہن۔ ظلم و بربریت دی انہاں the position اے ہئی دوستو کہ تہاکوں یاد ہوسی کہ انہاں ہک جنازے دے اتے وی حملہ کر کے تے اتھے عوام کوں ونڄ لٹا ہئی۔ جنازہ پڑھدے پئے ہن تے انہاں گھیرا ݙتا چا، لوگاں کول موٹر سائیکل انہاں کھسے ہن، موبائل کھسے ہن، پیسے وی کھسے ہن۔ تساں آپ ݙسو، کیا اے انسانیت ہے؟ انسانیت دی تذلیل کیویں ہوندی ہے؟ جیڑھا جو جنازہ تک کوں نہیں بخشیندا، کیا او انسان ہن؟ انسان کہلاوݨ دے حقدار وی ہن؟ سب توں پہلے انہاں کوں، اس گینگ کوں ہائی لائٹ جئیں کیتا، انہاں ہک مقامی صحافی ہے جاوید صدیقی، شاید دوستاں کوں یاد ہووے، اس سب توں پہلے اس کوں ہائی لائٹ، لادی گینگ کوں اسے کیتا ہے۔ وت خدا بخش چکرانی اوکوں وی دھمکیاں ݙتیاں ہن جاوید صدیقی کوں، تے اوندے کوں تاوان ہی منگ گھدا ہے۔ اچھا، تہاکوں کل والی کہاݨی مکائی ہاسے، جتھاں اے رمضان بلچھاݨی کوں اغوا کر کے گھن آندے۔ رمضان بلچھاݨی تھی ڳیا، خادم ڈھورا تھی ڳیا۔ تے اے جیڑھا رمضان بلچھاݨی ہے، اے ݙو رمضان بلچھاݨی اس گروپ دے وچ ہن۔ ہک رمضان بلچھاݨی ولد گل محمد ہے، جیکوں انہاں اغوا کیتا۔ ہک ٻیا رمضان بلچھاݨی وی اس گروپ دے وچ ہئی، جیڑھا ایں رمضان بلچھاݨی، اے ݙوہیں آپت وچ سکے مسات ہن، سکے۔ اے جیڑھلے خادم ڈھورا کوں، خیرو ڈھورا تاں اتھائیں موقع تے مر ڳیا ہئی۔ خادم ڈھورے کوں تے رمضان بلچھاݨی کوں جیڑھے اغوا کر کے گھن ڳئے ہن، ویڈیوز وغیرہ بݨیندے رہے ہن تے بڑا انہاں جشن منایا۔ تے اس ٹائم دوستاں کوں یاد ہوسی کہ خودی چکراݨی آکھا ہئی کہ جݙݨ رمضان بلچھاݨی توں میݙے ہتھیں آسیں، کائنات ݙیکھسی کہ میں تیں نال کے حشر کرینداں۔ اس اپݨا ارادہ ظاہر کر ݙتا کہ میں ایندے کن وی کپیساں، میں ایندا نک وی کپیساں، میں ایندے بازو وی کپیساں۔ تے ایکوں ݙوجھا جیڑھا رمضان بلچھاݨی ہے، ایندا مسات ہے، اوں ایکوں آکھیا، یار انج نہ کر، اے ظلم نہ کر۔ اگر توں ایکوں مارݨا ہی ہے تے اس کوں فیر مار تے سدھا جیڑھا نا بس ختم کر۔ اگر توں فیر نہیں مریندا تاں میں ایکوں فیر مریندا، میں ایکوں مریندا، لیکن جیڑھا کم توں سوچی کھڑا ہے، اے کم توں نہ کر۔ اس آکھیا، نہیں، میں تاں ایہو کم ہی کریساں، میں اس توں علاوہ ٻیا ایندے نال رعایت میں کر ہی نہ سڳدا۔ اس جیڑھا اے سوچی کھڑوتے، اس تے عملی جامہ اس آکھیا میں ایکوں پہناوݨا ہی پہناوݨا۔ اس کوں رمضان ٻہوں منع کیتا، لیکن اے باز نہیں آیا۔ اپݨی ہیبت ݙکھاوݨ واسطے، اپݨی دہشت ٻلہاوݨ واسطے، بھئی ݙیکھو جی، میں اتنا وݙا دلیر ہاں تے میں اتنا وݙا دہشت گرد ہاں۔ اس رمضان بلچھاݨی تے ظلم دی انتہا کر ݙتی ہے۔ دوستو، ویڈیو تساں ݙٹھی ہوسی، اوکوں ݙیکھ نہ سڳدے بندے۔ ویڈیو اس بݨائی ہے جتھاں اوندے کن کپیندا پئے، نک کپیندا پئے، بازو کپیندا پئے۔ اتنی تذلیل انسانیت دی اس بندے کر ݙتی ہئی کہ انتہا کر ݙتی ہئی۔ پورا پاکستان اس ویڈیو کوں ݙیکھ کے لرز ڳیا ہے۔ یار، تساں ایہو اندازہ لاؤ، جیڑھلے او ویڈیو اوندے گھر آلیاں ݙٹھی ہوسی، اوندے بھیݨیں بھراواں، اوندے ماء پیو ݙٹھا ہوسی، اس کوں جیڑھلے کٹیندے پئے ہن، یار، انہاں دے اتے کن بیتی ہوسی۔ ہک کنڈا چبھ ونڄے نا اولاد کوں، والدین اوہ برداشت نہیں کریندے۔ جیڑھلے اے ویڈیو منظر عام دے اتے آئی تے یقین کرو، صرف ڈی جی خان دے وچ نہیں، پورے پاکستان دے وچ غم و غصہ پایا ڳیا ایندے خلاف۔ اے تاں اپݨی دہشت پھیلاوݨ واسطے اے کم پیا کریندے، لیکن اے ویڈیو اوندے ڳلے دا پھندا بݨ ڳئی ہے۔ اس موقع دے اتے عمران خان لیے دے وچ اوندا جلسہ ہئی، اتھوں کوئی ویڈیو ݙکھائی ڳئی ہے کہ اے اتھاں اے حالات ہن۔ اس ٹائم عثمان بزدار ملتان ٻیٹھا ہے۔ انہاں عمران خان اسے ٹائم انعام غنی آئی جی ہوندا ہئی، اس آکھیا اے بندہ چاہیدا ہے، ایندا قلع قمع چاہیدا ہے، بھاویں جیویں وی کر، اے بندہ نہیں ہووݨا چاہیدا۔ اگر اڄ اس بندے کوں نہ روکا ڳیا تاں کل کوں اس ایسے ایسے ظلم کرݨے کہ جیڑھے کنٹرول which نہیں تھیوݨے۔ بہرحال اس ویڈیو بݨا کے اپلوڈ کر ݙتی۔ اس توں بعد جیڑھا ݙوجھا رمضان ہئی نا، اوں آکھیا، یار، تیں ٻہوں وݙا ظلم کیتا ہے، ہݨ تیݙا تے ساݙا رستہ آپت وچ جدا تھی ڳیا۔ اڄ توں بعد نہ توں میݙے اڳوں آویں، نہ میں تیݙے اڳوں آساں۔ اس دا گھر اتھوں تقریباً 50 کلومیٹر جیڑھا نا دور ہئی۔ او تلے آندے، اپݨے رشتہ داراں کول آندے کہ میکوں جیڑھا نا قانون دے حوالے کرو۔ او اوندے تے، ݙوجھے رمضی تے 20 مقدمے ہن، دہشت گردی دے وی ہن، قتل دے وی ہن، اقدام قتل دے وی ہن۔ او ہک اہلکار ہے پولیس دا، طارق ناں دا، اوکوں وی زخمی وی کیتا، او مقدمہ وی ایندے اتے ہئی۔ بہرحال رمضان ایندے کول جدا تھی کے اوں اپݨے آپ کوں قانون دے حوالے کر ݙتا۔ تاں دوستو، اے اتنا وݙا ظلم ہئی کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ کجھ دوستاں ݙٹھا ہوسی کہ پولیس والے جیڑھلے اس رمضی دے گھر ڳئے ہن، اس دی والدہ کوں ملے ہن، ویڈیو وی ودی ہے نیٹ دے اتے، ٻہوں دوستاں ݙٹھی ہوسی۔ تساں اندازہ لاؤ کہ اس دی والدہ دا بیان ہے کہ میں 10 سال تک لوگاں دے گھروں میں داݨے پندی رہی ہاں، داݨے میں اکٹھے کیتن تے میں اپݨا اے کچے کچے مکان ہن بھئی ایہے میں بݨائن۔ پولیس آلا آکھیا بھئی تیں کوں روکا کیوں نہیں؟ اس آکھیا میں تے اس کوں ٻہوں روکا، اے تے میݙے تے بندوق ہی سدھی کر ݙیندا ہے۔ تو دوستو، ہݨ ݙسو بھئی جیڑھا اپݨی والدہ جیندے قدماں دے وچ جنت ہے، اے تاں اوندے توں وی نین ٹلدے۔ ٻئی ہک ویڈیو آئی ہئی، دوستاں ݙٹھی ہوسی، رمضان بلچھاݨی دی کہ اس آکھا کہ میں ایندے وچ بے گناہ ہاں۔ جیڑھلے ایکوں مارݨ لڳے ہن تاں ایندے کول زبردستی آہدن بیان ݙیوایا ڳیا ہئی۔ بہرحال جیڑھے ایندے بازو کٹے آنے، نک کٹا آنے، کن کٹے آنے، وت ایکوں راہ دے اتے بھکا ݙتا آنے۔ ایکوں بارڈر ملٹری پولیس گھن کے آندی پئی ہے ہسپتال، تے خون زیادہ واہوݨ دی وجہ کول اے فوت تھی ڳیا ہئی۔ لیکن ہک ایسی تاریخ رقم تھئی ہئی کہ جیکوں لوگ آسانی نال نہیں بھل سڳدے۔ دوستو، اس کہاݨی دے وچ تساں اے ݙسو بھئی تہاکوں کیا سبق ملدا پیا؟ اتھاں ہݨ اے ݙوہیں مسات ہن، او اپݨے مسات کوں نہیں بچوا سڳا۔ ہݨ ݙسو، مجید کوں دی مخبری کرݨ والا کون ہئی؟ نبی گوگی ہئی۔ اوں ایویں سمجھو اپݨے شبیر لادی دی جیڑھی مخبری کیتی، اپݨا دماد ہئی۔ اتھاں رشتاں دا احترام ہی ختم تھی ڳیا ہئی، اتھاں دوستی دا احترام ہی ختم تھی ڳیا ہئی۔ ظلم و بربریت ہئی، جنگل دا قانون، جیویں سݨدے ہاسے نا بھئی اتھاں جنگل دا قانون اے ہے کہ کوئی شے یا کونی، لیکن جنگل دا وی ہک قانون ہوندا ہے۔ اے جیڑھے درندے ہن نا، اے وی ہک اپݨے اصول دے تحت، ہک قانون دے تحت چلدن، اس دے مطابق حملہ کریندن۔ جیڑھے فطرت دے بݨائے ہوئے قوانین ہن، درندے وی اس تے عمل کریندن۔ لیکن اے انسانیت توں اتنے گر ڳئے ہن کہ درندے وی انہاں کول پناہ منگدے ہن۔ دوستو، اتنی تکلیف تھیندی ہے نا، اے کہاݨی بیان کر کے ایویں لڳدا ہے کہ جیویں اے واقعات ہک فلم دی شکل دے وچ جیویں اڳوں چلدے پئے ہوون۔ اتنی زیادہ تکلیف تھیندی ہے اس کوں ݙیکھ کے۔ کل وت انشاءاللہ دوستاں نال میں شیئر کریساں، دوستاں کوں ݙسیساں کہ اس خدا بخش چکراݨی نال کے تھیا ہئی۔ اے کل تساں ویڈیو لازمی ݙیکھݨی ہے۔ تہاکوں میں ݙسیساں بھئی اس درندے دے نال کے حشر تھیا ہئی۔ تو دوستو، وت لمبی تھی ویندی ہے، وت تساں سکپ کر ݙیندے وے۔ تاں بھراواں کوں گزارش ہے کہ یار میکوں کمنٹ کیتا کرو، میری ویڈیو کوں لائک اینڈ شیئر ضرور کیتا کرو یار۔ اتنے مشکل نال اساں حقائق کٹھے کریندے ہیں، دوستاں نال رابطے رکھدے ہیں، انہاں علاقاں دے وچ ویندے ہیں، انہاں علاقاں دے وچوں معلومات گھن کے آندے ہیں۔ یار، ساݙی محنت تاں ݙیکھو، ساݙی کتنی محنت تھیندی ہے ہک ویڈیو بݨاوݨ دے اتے، اس موقع، اس موضوع دے اتے۔ یقین کرو کہ جس ٹائم انہاں علاقاں دے وچوں اے معلومات گھندے ہیں، جان دا خوف تک ہوندا ہے ساکوں۔ اے ایویں نہیں بݨدی ویڈیو، ایویں اے معلومات کٹھی نہیں تھیندی بھئی ایویں ٻیٹھ جا تے معلومات کٹھی تھی ڳئی، نہیں تھیندی۔ میں تو خود وینداں، میرے کول 250 کلومیٹر ہے ڈی جی خان، اور اے 250 کلومیٹر میں بائیک تے وینداں، مختلف جہیں تے وینداں، اتھوں میں اے معلومات کٹھی کرینداں۔ یار، میکوں اتنا صلہ تاں تساں ݙیو کہ کم از کم لائک تے کمنٹ تاں اس کوں کر ݙتا کرو۔ جی دوستو، ڳالھ لمبی تھی ڳئی ہے، تے انشاءاللہ کل ملسوں اس کہاݨی دے ہک نویں حصے نال۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے دوستو، ساݙیاں دعاواں 24 گھنٹے تہاݙے نال ہن۔ انشاءاللہ کل وت سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ دوستو۔